pain di kana ilumus asol o konda sulim pes sayi aw da ilumus akhana kanem to wa na mina latti surane chaplati surane o kan basanna di kana ilumus itina to taranda lagano da inshallah yo te safa ke vete nat iro da der dero sayi kana ilum ada sininin kese ha sayinin sayi wasi anna khatam fare ni bas ನಾಮ ಅರಕು ಜಾನ್ ಕರೆನ್ ಕನಿಂಗ ಈ ಗ್ಲಾಸ್ ಮಾಲ್ ಲೇಸನು ಅಲ್ಮಾರಿ ರೀತಿ ಕೋಕು ಮೌನು ಡಬ್ಬಸ್ ಠಿಕಾನಾವ ಠೀಕ್ ನೀ ತುಂಬ ಕೇಸ ಓಕೆ ಅಮು ಬಂದಾಗ ಸರ್ ಕೇಸ್ತಾ ಅರ ನಕ್ಕೆ ನಂಬರ್ ಇದೆ ಸೂಟ್ನೇ ಅವ್ರ ಅಡ್ರೆಸ್ ಇದೆ ಸೂಟ್ ಮಜೀದ್ ನಾ ಪಾಸ ಮಜೀದ್ ನಾ ಚಲೋ ಸಹಿ ಅಂತ ದವರ್ ನಾ ಅಂತ ಮಾಲ್ ವಕ್ತ ناوار نہ خطرناک کو گلاس ہے شیشہ مون روکو نو مون روکو واپس ہاں مون مون کرو کو نو شہباز مہنگا ہو گلاس ہے صحیح ہاں او تو صحیح ہے انا پاک مال سر کہیں نے ارا جگہ والا دروئی تھا اونم کنے ایڈریس والا پاس ایڈریس مو دبنا رہی لکھانو ٹھکانو اے بندہ نمبرم تی روکی ویسے امکس دا امی بندگ نہ نیدہ تنگ کرے امو بارے نے کی پسٹل مسٹل اس تو پٹے یار وہ بندوبست ترمام کرے نو الکون سے دا شہر والا کرے دن ڈارے کسے کسے پھیری ایلا خولی بوتا دا مسی پھیر زی انت کبو تا کی نما مچھ تے جرات کرے داڑے مخلوق کٹ کرے مچھ نما خوف پھیلائیں گے ڈارے کسے کسے پھیری والا لے کھٹ تم نکنے لے من تے اگر باز دانگیں کرے کڑا مرے ہوتے ಹಾ ದಾತು ಅನ್ನವ್ರಿಂಗ್ ಅರಾಡ್ಕಿನಂದ ಸಿಪ್ಲೈ ಕನಿಂಗ್ ಕಾನೆ ದಾರಂದ ನನ್ನ ಬರೈತು ಕಣೇ ಬನ್ನ ಗಿಡ ಸರ್ ಠೀಕ್ ಸರಿ ಪಹಲಾ ನೀ ಪಸ್ ಕುಲಿ ಫಿಫ್ತ್ ಬರ ಕುಲಿ ಕುಲಿ ತವ್ ತು ಪಸ್ ಗುಡ ಅವ್ರೈತಂತೆ ದಾ ದಾಸ್ ದಾ ಮಾಲಿ ಸೌದ ಕರೆನ್ ಗಿಡಸ್ ತು ಹಿಸಾಬ್ ತು ಕರ್ ನನ್ನ ಗಿಡಸ್ ಹಿಸಾಬ್ ಹಿಸಾಬ್ ಇತ್ನೆ یار حساب کی نے دس تو مال چھٹا موسیٰ را ایسا کسر خلو کٹتا تو موسیٰ دے رسی و نام اٹھا مسلمی کا بندہ غیوان تک شامل کرے مسلمی کو بندہ غف دا کل مال موسیٰ دے سنے موسیٰ نا پینن مخلوق چھر روکے کھانا نیک آہ چولے والا نا پاس ہے پین موسیٰ سے چولے والا نا موسیٰ کرے کنیانم خطرناک کی جانور اسی جانور تو تمام دندہ دا علاقہ ہے تو موسیٰ گند پہلا فنگر ٹوئی پیسہ نہ نہیں کنو یہ مطلب ನೀವು ನದಿಗೂ ನಾ ಕೇರ ಕಣಿ ನೀ ದ ಮಾರಕು ದ ಕುಲ್ ಕರೆ ಮೂಸಾಗೆ ಕಾರ್ಯ ಕನಿಂಗ್ ಯಾದ ಬರೇನೆ ಅರಾಜ ಮೂಸಾ ಹಿಸಾಬ್ ಕರೆ ಗುಡಾ ನಾ ಹಿಸಾಬ್ ಮೇಲೆ ಲಿಖನೆ ಫಿಲ್ಹಾಲ್ ಗುಜಾರಾ ಕಬು ಅಗೆ ದ ಬಂದ ವಾಪಸ್ ದ ನನ್ನ ಕಾರ್ಬಾರ ದೂ ಶಾಗೆ ಶುರು ಕರೆ ತುಗಡ ಮೂಸಾ ಇನ್ನ ಲಾಜ್ಮಿ ಇತ್ಲಾ ತಿರೋ ಈ ತೋ ಮೂಸಾ ತುನು ಮಾಸ ಮೀಟಿಂಗ್ ಅಸ್ ಕರೆ ಫಿ ವೆನ್ಶನ್ ಅವನ ದಂದಾ ಚೌಪಟ್ ಕರೆ ಇಲ್ಲ ಯಾರ್ ನೀ ದುಂ ಕರಕ್ ہم تینا مارکو یو رکھ اندھا مالی ٹھکانا خالی بوکبت والاورین گپ شپ کینے گڑاس مارکو پینم تیار کمو ہاں اسی ٹس پینم ہے سو باپس آئے اس کو نہیں اس کو نہیں سگریٹ دیشا کشی کشپا کا رفتان اٹھے اندھے وام سگریٹ کشی کشی فرکب کاری مال بولی نا ماشاءاللہ تکڑا کھانیں گے باس ٹائٹ ٹھیک کھانے انہا خام معلومی انہا مارانا جند ننکی گراک پر ٹھیک انہوں کھانے لگی کر ٹھیک ہے نینک ہاں ہی فون کے وائے موسائی صحیح ابھی نہیں اپڈیٹ اتنے لال نہیں نہ کرنا مارکو تو لو مال پنچ بجے کا سر کرو یہ ابھی جن ڈائننگ کرتا ہوں سہی لو مارکو دے رہے نورا ہمیں دے رہی کر رکھ ٹھیک ہے لازمی مال ملے مجید ادا نہ کی والا لکھا نہ تھمو ہے صحیح بس ایڈریس لکھو کہ موڑ کو ایڈریس لکھو کہ نہیں نہ ہاں موسیٰ ಹಾಂ ಮಜೀದ್ ಜಾನ್
آدلا آور پاره که گذاشت نه توفا و موت امور سر کرو این نه آه خیر ایدریس لکو کی نن تو ایدریس هری سعی نن برای نه پنج بچه گا ٹھیک ہے پنج بجے کا فکس پنج بجے کا نامال نہیں رسیں گے صحیح ہے بس ہی رائے کی بات بیگم میں دلاور رائے کرے تھا دلاور نہ پائیں ہاں ٹھیک اللہ حافظ گاڑی تیاری تھی نا کہ امیڑی نس امیڑی ماؤن پلاسٹک کا سیٹ صحیح داخو ڈبہ سے ٹھیک ہے اموٹھی انا مال تخو کے یو داتے امو جاگا سرکس مجید جان چا سے تنے یو منورم درے نے او امو دے صحیح ہے امو باخت دیوال لسی دیوال خلو کے امو نا پدن امو نا پدن سلک ہاں بس امو دیر مال فکس ٹیما خیال پنچ بجے کا پارے نک برے گئے صحیح پنچ بجے کا در سر کرتا صحیح ولا بر ٹھیک ہے 5000 انعام انا خالی در سر کرتا ٹھیک ہے سر کی واجے ٹھیک ہے ٹھیک ہے اب اسن دا مار دے رسے دامر دامر ٹھے تمہارا سے دا دا کہہ رہی انو نہیں ہماری سٹک ساو دامن نو ورنا سے صحیح کھارے میو بندہ سے اعتبار والا یہ نو پتہ دا مال سر سے پھسی ہاں صحیح بس دا دے چا سے دان تے سے تو پک کر سے دا دا کرے ٹھے ٹھے دا ریبر شیف بتول انا پا سیگریٹ کشیس کش پیسا کشیو ہے دا گے اورا والا کنا بد دیر گورا اورا والا دی من نی نا پانی پاگا نی صحیح ہے دانگور نی دسن کاربار ای بری کاربار نہ گپ کینے گڈاس دماغ نہ ملیں گے دانا میں استعمال کرنے گے نی لیتے ہوئے صحیح ہے اور نہ دے دا سے دا ڈک تو لو کسو سے ننگڑا سیت کریں گے دت پو مسس مت ویس مسئلہ یار دا دماغ نے کی تخان تھا تینا کاٹو مٹی تو ضرور استعمال کی وتی او دی منو نے سٹ دا سر تے امر رائی کرے تے امو جاگا امو ٹیم سر کے مالے صحیح ہے ہاں ٹھیک ہے دس کان دودھ پتی کو نہیں یار کھڑا کو دودھ پتی تو کو نہیں بھروسہ فکرنا خبر گر دیر نہ نہیں یار چھپا گند بھروسے پلیز سبسکرائب ٹو آور چینل And do not forget to press the bell icon.